اڄ رات رهي پئو يار، ٻئي ڪيون پيار. او موڳا. هائو. اهي گاهه وارا ڪم ڪڏهن کان شروع ڪيا ٿي؟ نڀاڳا توکي خبر ناهي ڇا؟ ڇا جي؟ مان مينهن ورتي آ. تون صفا سڃو آ، مينهن ڪٿان ورتي ٿي؟ سڃو ته خدا پهلان جو ئي ڪري ڇڏيو آ مون کي، اها ته مانجي قسمت کي مار آ. دراصل ڳالهه ائين آ ته همراهه ڏي ٿين پيا پئسا. ها. ان پئسا نه ڏنا، مينهن کڻي ڏنائين. کير پيئون ٿا، 12 13 ڪلو کير به ڏيندي آ، چانهه جي سستي به هڻندا آهيون، مکڻ ٺاهيندا آهيون، مان کي موجان ٿي ويون. هيء ڪهڙي مينهن آ جيڪو ايڏو کير ڏئي ٿي؟ مان کي مينهن ڏيکار ته سهي. هل ها ڏيکار مون کي. نڀاڳا ڪنهن جاء جا، تون مينهن کي نظر هڻين. مينهن کي نظر نٿو هڻان، تنهنجي گهر هلان، چانهه به مون کي پيار ۽ مينهن جو ديدارڙو به ڪرائي ته ڏسان اها مينهن آهي ڪهڙي جيڪو ايڏو کير ڏئي ٿي. اڄڪلهه جي دور ۾ مينهن ايڏو کير ڏيندي ڪونهي. اهو مان ڇا چئي ويٺو مانس، ڪنهن کي ته ٻڌائڻو ئي ڪونه هو موڳا، هاڻي ڪوئي ٽل ڪر. ڇا ٿو سوچين؟ او ڀائو ڳالهه دراصل اها، مان توکي ڊريڙ هڻي ڇڏيم، مون کي گڏا ملي آ. حالت ڏيکايائين. نه ابا نه اهو گڏهه توکي پڳو، مان هاڻي هلائين ٿو ها. هين جهل دٻ، موڳي جي مار خبر نه چار.